سلام كما يتصنحوا فتوات كبرات تخاتلتي لمون كم تلمدو زمحورا ميديا حدشتن اواناون زنور زعباتات حبيرنا خنكاتاتلنا واخو محيزلكم مصيلخو كباتهم حدا دما صبر كاب ارمي سبعه زبصحنا حدشن زرنق صبر زينا بصحنا إثيوبيا ابل علي اب سودان زلو ارم سبعه بفصمو ناي درون طقات اب سسان هلو امارحه ارم سبعه كم تغودو ابزيوم دما وقت يميركا بوقت زودا ነገር የለም ዋጂ ናይና كنيتي حزي نار سلام الملز أسنيركم أبحري أبيناي وبيناي بري فرسنا استينالو كلو نتتقوى ماي وشتت وواي مقاقاي እንኳን ሻቢያና ወያኔና ሱዳን ሌላም ብትጨምር በኢትዮጵያ ሉዓላዊነት ቅንጣት ታክል ስጋት የለም زياتو من كالوتنا ونايل معانت مدونا حاورنا خنكاتاترينا قرمي نز channel ز حدش سخنكم سبسكرايب بمقار نز channel زي بيتسب مخان تقوليهم نز فيديو خاعة لايك بمقار جمرو سناي مكتتال صبر كاب ارمي سبعة زبصحنا حدشن زرنقز صبر زينا بصحنا الله منغس إثيوبيا ابل علي اب سودان زلو ارم سبعة بزفصمو ناي درون طقات اب سسان هلو امارحه ارم سبعة كم تقولوا زبصحنا مردة ملاخت كابزيوم دما كورنيل يوحنس جون مكتل عزازي ارم سبعة كورنيل قبرسلاسي اكات مكت عزازي كور سلسته ودورو مكتل عزاز كور سلسته قبر ازغي رينجمنت عزازي كدو نايتي ارمي زمج حلافن بركز زبلو ارمي سبعة امارحه مس عجبتهم كم تلمسسو كاويستي منجي زبصحنا مردة ملاختال حزون وجل حوحات أحواتنا ناب سراويت السودان بمشات مسواتنا نابزحو يركب زون على ملاخات كالات ملخم نزق جل خونك كاكت بلون تقارون أنصار زق جل كتلعلو بزاقات أميس أو عثنا نقر لحنت فرا سمعكم أن دحركوينكم أبقربا معالتي سرعة زي موضاقي ترفوني قلنا عنا جاني قلنا زرلو كمي جيرنا مسكالوت حاجتات كوينا تدابيلنا مالت جوينت فينتشر فتيرنا ناي مسغاغر منغستي نغبر بوليتيكاوي مرددا بوليتيكاو متمان بايتا خمين فتر ينبر ابي خب سلطان ملاي غداينا خوي اجندا ناي كونن حجي ودينا اينا ابي مغنياتو مني لي غليصو جيرال تفرا كابتي فيدرال منغست عاطيقو زلو بعد كنت هوينو امحران تግራይን عاطيقو زلو صبللتا 150 العلي تبلنا كمان مجنان كيمسلكم ناتنا يبلص فيدرال منغستي ومنغست حيزس لو زلو راديو تلفزيون باجيت بانك قلب ايدو سلو زلو تدي كوينو قال ولا حنت ز منغست دي اب سلطان كصنحو زخل عامن رديت نون يبلون تبغسون يبلون تمنغس سلازي توتادرا اوبريشن كمزلو خوينو كن عبي بوليتيكاو سرح نغبرالنا نحزب ኢትዮጵያ ንምድንጋር ግብጻትያ ሻዕቢያ መጽዩ ገለመለ መጽዩ እንዳበለ ንምድንጋር ዝገብሮ ዘሎ ግን ልክዒ ምስ ትግራይ ዝነበረና ትግራይ ሕዋትና ደቂ ሓደ ሃገሪና ንተጋሩ ካብትና ኢትዮጵያ ፖለቲካ አልጊስና ለበይነና ንብሎ ነገር የለን ኢትዮጵያውያንም ምስ ተጋሩ ሓቢሮም ብሉና تمالم استغارو حبيرو تمالم اسكال حبيرو كو حال اسرح سريح سلازي واي نوت دين حبر تغارو عدوم اندي زعد زي فتحته سينوم چقونا تبزيحون تتعافينوم نمسلم كقالسوم سلازي صباح نغوغن كمي غيرنا اينا نت بوليتيكا خنمرحو نغل كمي غيرنا نمعراريو نزارارب علينا سلازي مستغراي سميرنا مستغراي حبيرنا مسرح يخرعنا مبر زحفرنا ولا حنت يلن يلو غليصلو سلازي تصمدو كل زيت سبد طراطور النبره امنغوم حران ناي تግራይን ዝነበረ ኹነታት ፖለቲካው ፍታሕ ረኺቡ በሓባር ግንባር ገይሮም ወታደራዊ ኦፕሬሽን ያካይድሉ ንኣብነት ኣብ ወሎ ዝተገበ ጽዕጽዕ ኩናት ኣብ 4-5 መዓልቲ ክግበር ዝቐነየ ጽዕጽዕ ኩናት ብዓወት ናይ ፋኖ ብዓወት ናይቶም ጽምዳ ሓይልታት ተዛዚሙሎ ከቢድ ሰፍ ዘይብል ወታደራዊ ክሳራ ጋጢሞሎ ናይ ብልጽግና መንግስቲ ካልኣይ كم حبريتا توسخ حبريتا تግራይ ካብ አላማጣ ነኔው ካብ አላማጣ ነነጀው ንውሽጥ ትግራይ ማለት ዝኾነ ይኹን ናይ መኪና መንቀሳቀስ ከይግበር ዝኾነ ይኹን ካብ ናብ ትግራይ ማካይን ከይወፃ ከይአቷ ከልኪሎም አለው መከልከሊዮም ምክንያት ድማ ተተሐሲብ ዘሎ መለሱ መቆኑን መንገደኞች ያማረሩም ነው የድንገተኛ እርምጃ በአካባቢ አላማጣ አቅጣጫ አሳሳቢ መረጃዎች እየወጡ ይገኛሉ የህወሓት ታጣቂዎች ማንኛውም አውቶቡስ ከራያ አላማጣ እንዳይወጣ ኬላ ዘርግተው አላማጣ አቅጣጫ አሳሳቢ መረጃዎች በከባቢ አላማጣ
ባይዘወይት ቪዲዮ ዳይሬክት ካውስ ለንስኡኖ ገለገለ ቆራሪጾም ኣብቲ ታሽሙ ስለ ደምፅዎ ተጠቂምናሉ ኣለና ናይ ሕወሓት TDF ዕጡቋት ብብዝሒ ኣብ ከባቢ ላማጣ ግራት ካሕሱ ኣብቲ ጥይዋይ ናይ ላማጣ ምናልባት ትፈልጦ ተኮይንኩም ኣው ብብዝሒ ስትራቴጂክ ዝኾነ ወታደራዊ ድፍዓት ሒዞም ኣለዉ ዝኾነ ይኹን መኪና ካብ ትግራይ ዝወፅእ ንማእከል ኢትዮጵያን ካብ ማእከል ኢትዮጵያ ናብ ትግራይ ዝኣቱ ዓጊቶም ኣለዉ እዚ ምስቲ ኣብ ከባቢ ወልድያን ወሎ ከባብን ብወታደራዊ ኦፕሬሽን ናይ ፋኖ ብዓወት ኣብ ዝዛዘመሉ ሰዓት እዩ ስለዚ እቲ ዝግበር ዘሎ ወታደራዊ ኦፕሬሽን ነቲ መንግስቲ ብክልተ ሸነኽ ማለት ብዝተፈላለየ ግንባራት ወታደራዊ ስርሒት እንዳካየድካ ዓቕሚ ናይ ሰራዊቱ ምስባር ቁጠባዊ ዓቕሙ ክፃወሩ ኣብ ዘይክእል ደረጃ ምውዳቕ ብሳልሳይ ዓብ ግንባር ከፊቶም ዘለዉ እታ ናይ ቀደም ዝነበረት መስመር ናይ ዓፋር እያ ኣብ ዓፋር ብጣዕሚ ስትራቴጂካዊ ቦታ ኣሎ ሪኢኹም እንድሕር ኮንኩም ኣብ ዓፋር ዘሎ ስትራቴጂካዊ ቦታ እታ መስመር ናይ ዓፋር መስመር ናይ ጅቡቲ ትወስድ ዓፋር እያ ሓደ ግዜ ብዛዕባ እዚ ስትራቴጂካዊ ቦታ ተዛሪብና ነርና ብዙሕ ወታደራዊ ምርቃቕ ዘድለ ይኮነን ብዙሓት ተጋደልቲ ነበር ኣለኹም ኣብዚ ከባቢ ዓሰብ ዝነበርኩም ገሊኹም ሃገራዊ ኣገልግሎት ተጋደልቲ ኢኹም ኩልኹም ባይዘወይ ድሕርታ ሽምቲኣ ተጋደልቲ ኢልና ኢና ንፅውዕ ትፈልጥዎ ኢኹም እቲ ስትራቴጂ ናይቲ ቦታቲ እዚ ሕጂ ዘለናሉ እዋን ኣብ ከባቢ ዓሰብን መስመር ፅርግያ ጅቡቲ ኣዲስ ኣበባ ወይ ኣዋሽ መስመር ጅቡቲ ሚሌ መስመር ጅቡቲ ኣዋሽ ኣርባ ወይ መቐለ ትግራይ ዝኾነ ይኹን ወታደራዊ ኦፕሬሽን ክትገብር ዝከኣል ኣይኮነን ምስቲ ዘሎ ናይ ሙቐት ኩነታት ማለት እዩ በጋጣሚ ኮይኑ እቲ ክራማት ኣትሎ ሕጂ ዘለናሉ ሓምለ እዩ እቲ ዝኸፍአ ሙቐት ዝምዝገበሉ ግዜ ኢና ዘለና ወታደራዊ ኦፕሬሽን ክትገብር ኣይትኽእልን ብዙሕ ናይ ማይ ሕፅረት ኣሎ እቲ ከባቢቲ መንግስቲ ካብ ከባቢ ባቲ ገለመለ ብቦጥ እናገበረ እዩ ነቶም ሰራዊቱ ንፈልሐ ማይ ኣምፂኡ ደስቲ ደሎ በእጉጉሙ በልዎም ቶም ናይ ዓፋር ዲሞክራሲያዊ ግንባር ናይ እጉጉሙ ነፃነት ግንባር ከምኡውን ካልኦት ሓይልታት ኣለዉ ስማቶም ክንጠቕሶም ዘይንደሊ እዚኣቶም ዝሓሸ ወታደራዊ ባይታ ኣለዎም ዝሓሸ ወታደራዊ እጀታ ኣለዎም ስትራቴጂክ ዝኾነ ቦታ ሒዞም ኣለዉ ኣብቲ ትሪያንግል ንብሎ ኩሉ ግዜ ጅቡቲ ኢትዮጵያ ኤርትራ ዘራኽብ ቦታ ምስቲ ብተፈጥሮ ፈረንሳይ ምስ ኢትዮጵያ ተሰማሚዓ ዝሰርሓቶ ናይ ባቡር ሓዲድን መገዲ ፅርግያ ናይ ጅቡትን ኣብ ኣዝዩ ተጠቃዒ ዝኾነ ወይ ተጋላፂ ዝኾነ ስትራቴጂካዊ ቦታ እዩ ደሎ መስመር ትራንስፖርት ተቃልዓ እዩ እቲ ቦታቲ ብሰለስቲኡ ሸነኽ ንመጥቃዕቲ ንሓደጋ ተቃልዓ እዩ ኣብኡ ከዋፀካ ዝኽእል ሰላም ምግባር ጥራይ እንኳን ሻዕቢያና ወያኔና ሱዳን ሌላም ቢጨመር በኢትዮጵያ ሉዓላዊነት ቅንጣት ታክል ስጋት የለም ቅንጣት ታክል ያን ለመከላከል የሚያስችል ብቃት እየገነባን ያለነው ጊዜው ሲደርስ እንዳስፈላጊነቱ እንገልጻለን እኛ ስጋት የለብንም ሰዎች ባረጀ ባፈጀ ስልት ድሮ በሰራ ስልት አሁን ለመጠቀም መሞከር ጠቃሚ አይደለም ምክንያቱም ያኔ ስልቱ የሰራው በሸበጥ ጮፈሬ የላስቲክ ጫማ መሄድ የፈለገ መቅመል የፈለገ መራብ የፈለገ ቢገባውም ባይገባውም ወስቶ የተከተለ ኃይል ነበረ አሁን ግን 22 እና መገናኛ ህንጻ አስቀምጠህ እዛ በመቀመጥ አይሆንም ማለት ነው ተቀይሯል ጊዜው ሀብት እያፈራህ ሀብትን እያጣጣምክ ራስን ደሞ ለመስዋዕት ማዘጋጀት አብሮ አይሄድም አስነርኩም አባህሪ አቤናይ ወን ቤናይ ብሪ ትጥቆሙ ነርኩም መሰጋገሪ ከም ሀገር ማዓስተፈጥኩም አብዛ ህጉር ሕምባሻ ኮሎ እምኒ ክትቆልሉ ጽጽዋይ ፈረስና ስቲናሉ ትሉ ነትጨዋ ማይ እዋይ ሸተት እዋይ ምግጋይ عبيت قلعو كحسو اب تلفزيون مراي كلا قريفنا يا دبلومات انتاي كززارو بالو بقدمو فايل تعطي غلو كلا كابا بزينا رومي 100 مليون نعمتا 300 مليون كنكوننا تبلناسي بحر دي مكلا خلتنسي كدو اغاركم اكبو وريدنا دهصانات
مسحكيمكم ترازو سمعوا فلما قال لي نتسلا بتري ترى يحيزهم وحدات بقطري نتعشكات من الزمن وأصبارو حزبا ما مينا من دالهم برخاز وفرو لو مقدبرو عرفتني نقرو أمغا ولا أنت وزعكم بمليونات من بلكم ناجو أغراف أسرات وايك خف إذن نفسه متحك مش شايكا كم سأسر كان بقربيت متمات باتي نوي حزبون شاف ميسايل درونات ألنا تبلو كتسنبودو هتسانات ندرون ميسايل كلاو مداني باتي سنتيمتر كيلومتر السرفنا مسبزحنا كنو عطو كمينا قفيعكم الله زلقلق إلو استقنتكم بحري كله ملو حقي لن وي مقلو وعج إناك علي كي تتحلو استمي هزبي دانيا بلون تولو وي عشنات زي الكبومتن انت بزحكان تصبوق تمنى تصقا مسقوري بيت كسانة يبال دامبر كنت مينا ومهارمرم ودب هابونا أبو هارقم أبو خامرقي تايقور تولونا فقر بولون كلنا خشنا مبر ولدنا دا زيفة وحق البونت بزي سفن أصورن تمكي كاوكينات بتفخرا بتتمينا رديت كي تزارو بيوم زرق مريت مغان نعنا ندخل نهتسانات مس هتساناتكم أوجكم كينات كندن نتصوت المهار نحبرا وعبيت سلام كله طعمكم حوها قربيت علم كين نبر الله ولودتات بقسانت تايكون كماتا زيني وراسوت تناسا حنبر تقامت إنها اللغا أبكسات كان كله معلغا من مسعببكا فوسوت رخيبو زي بلس السعاه أبحموكم تعقبو بلقواتو كدقمالكم زي تولدو إيرتاويان يقدو عدو علو قلت أمتأما يتبولو حنتن سلطنتن إيرترا نغلت تترايا تتعيزاب حجرا اتحدث وو أسر نغدو اتكال آي متى أولدو أخله كباتو بجوون كي عبارنا رسنايو عوات نعفاش هذا جزيس صار كان تاكل سمعيو هو قلت ميتي قلن سبي مسيونا إلو هو قلت ميتين قلن سبقن حانت تانكي 4 سبيم زحزوا هو سلازس 10 تانك تنيرن 8 سبيم تحزون مالتي 8 سب مسيونا يكون كانت بالحجي هو 10 تانك نيرن يختم لك مالتي ترديات كده هو اها حجي السوسي بقطر سب نتحجز قولصو فتين هو مالتي اتحجز جن هو حانت تانكي ابتقديمه زغولز كلكي 4 سبيم نتا تانك زنقه تاوسوا هو አውቲስት አለው ተኳሳ ያለው መላ ያለው ወይ ምልክት አለው ወይ አዛዝ ታንክ له رابعي هو أنا حنت تانك 4 سم دحزن قصاص وين فيجي واي دي 4 سم سديدو من نايت بنيها حنت تانكي ناي برجيد بوتا ناي كل سراويت بوتا يتعلص سلاز برجيد سديدو من ناي اخذ كتب لك مالتي هو 4 سم يكون كانت بال حنت تانك سديدو من ناي اخذ حجي نت ነገር ከተናሽዎ ተደሊኻ هو بقطر سب تقبرو كتلعلو تدريها خاني بحيل ميكانايز تقبرو تدريها خاوة بحيل ميكانايز تقبرو مالي هو سلازي أبقى حجي ولا شو ما ينسوي عيو هو كنا شو خلونا نتنقرسي بقطر سب صوعوا برجيد مولياتي برجيد إسران سلسة فاقد زلو صار تانكي هو تانكتات زلو رشاش زلو صار نفرتي زي نايمونكوب هو مدفع زلو بيم زلو مالتي رايت فلينو تنتايو عتقي كاوشت تግራይ ኮፊላን ዝነበራ ካብ ፀላእ ተማሪኸን ይዕርዮም እዮም ዓጢቖም ምን ሰብ ጥራይ ይኸይዱ ካብዚ በርከ መሕለፊ ይብልካ ሚን ክትሓልፍ هو أجار سراويت ኮይኖም ኣትዮም ዕጥቂ ግን ካብ ኣብኡ ዝተረኽበ ዕጥቂ ባዕሎም ዕርዮም ገልመለ ገይሮም ከዓ ነቲ ኩነታት ኣካሂዶሞ